الله إنصار مجيب البرية طينا من تجد المدينة أحمد مصطفى محمد رسول الله صلى الله عليه وسلم الركن مبارك سيدا يا رب العالمين مشرق والمغرب شمال والجنوب حضرة آدم عليه السلام والسلام في دنيا جميع مؤمن مؤمنات أنبياء عليه الصلاة والسلام صحابة أجمعين تابعين تبع التابعين إلى مجتهدين بصرف الصالحين رؤوس كتب পীর মাশায়েখুল আউলিয়া চার তরিকার চার নাম চার মাযহাবের চার নাম সহ আল্লাহ তোমার যত প্রিয় বান্দা শুয়ে আছে লোকান করে মালিক শুকরের রহমত পেয়ে হাদিয়া তুমি পৌঁছায়া দাও